بسم الله الرحمن الرحيم ما شاء الله تبارك الله خير فرقوت رمضان البرف رمضان مبارك مش سلوار مروجة او داد ريمبو سنتر او امبرس ماركت دير خستة مزيدار الله اكبر دير زبردست روجة روانة ده دیر فقا و لگی اللہ پاک دل دی شان دی امانی دی رحم مک نو دا وقت صدر کی والانی ملگرو آرین بو سنتر دی ناسو کتیش دی او دا خواتر امپریس مارکیٹ یہ تاریخی مارکیٹ دے اصلا مخ کی ویڈیو گانو کم کتلے ماشاءاللہ تبارک اللہ یہ کستا پارکی جو کڑے ہاں مرگو روائی سا پوزیشن دے روجہ سنگا دا نور الحمدللہ دا اللہ دے لئے احسان دے و دیر کرم دے فمانگ بانے نو دیر دا برکتون میشتا اللہ پاک نا دا گختل میشتا دا صبر میشتا او دا برکتون میشتا بلکہ دا عبادت میشتا دا تلاوت میشتا اللہ پاک نہ دیر دیر خوشحالی رمضان شریف کی یہ بل دفار دواغانی وارے ملکرو او بلا دیتا دا قرآن میشم ویلیشی دیر دیر تلاوتنا کوئے کیا جرتا ملاوی گی او دا جہنم نا دا چھٹکاری نخلاسی میشتا تا دواری را واری اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار اب پاک دی اخر امتی جانت تبوزی ماشاءاللہ ماشاءاللہ دا یا وڑو کے کلپو دیر وحبات با دا شیئر کو ملگرو سا ساسو بکی کمنٹ رو کے پلا رائے باور کے چینل با سبسکرائب کے دا خیرہ یوٹیوب چینل نور بادشاہ ایم ایم ڈی فیس بک چکم پیج دے دا با لائک کے کلو ملگرو سا دے شیئر کے اللہم خوشحال آو باز را دعاگانی تکشو تیرہ مننہ تیرہ مننہ